سلام فتواتم كبران تخطتلتي انكو عنا بزمدب بدحان مصاهم انا اللي معت مدبنا دما اما حوارو ميديا ازيو معزرب تعواتاتن تكسات حبريتاتاتن حيزلكم قريبا لكم زي channel سبسكرايب زيقولكم حديش فاميلي تاتيكم سبسكرايب بمقار شحن من الآيان نزي فيديو دمانا بزح سمنتان كباسح لايك مقار جمرو نغطلنا مدبنا حوات اسمعنا تاني هبرا ما يسمعنا الله لا لا ورانو الجاي تارخ نايس حسو سلاتها كمسجون خلو كم تجاجخ تطول تحسبني أنا برسقنا تنجم لي كافتالا حزب تجري دليتن بهاجن وزيني هم واي تيلوك لابلك على مالتي واستراتيجيك بوتان أب قرن أفريقيا ناتجادد بزخاد سلو متفنانن أقداسنت إيرترا نحبرة أوروبا ندوسخي خدلو مخال وغن دمان زلوا قداسنت بمرأي تركين ودب مصواع زبناو قلقلوت زهبولو ملكع هنسة تسالت كمزلا استراتيجيك أفيرس نيتورك استبها لمرباب حبريتا حبيرو نسب سامو الجيتا صفا تسفاي حفتو كمتي نخلو جزي ألو زبال أب منجو إيران أمريكان إسرائيل كينات مولع سعيبهم وشمت هرمز نحدقا مقلعو وشمت كيح بحري أزيو تدلا غير ويركب أب جماجم كيح بحري كاب منجو زلو هجرات جما إيرترا حنتيام أبز حزوان إيرترا نحبرة أوروبا أزيا أقداس تاجر كينات تركب أدلاينس إيرترا زنقل مسد كيح بحري مقصارن مكل خالن سدت زبا ورقات أب مو حسب زلو أجم دبلوماسيو إجري حبرة أوروبا أب قرن أفريكان متكال كاب زلو أبركتو بمنبقاسيو إللهم استراتيجيك أفريكا نيتورك استبهل مربب حبريتم إزي مربب أب هجرات قرن أفريكا نزلوا تريوتاتن معبالتاتن زتنتنيوم إيرترا أبا قداسي سولس كورنا وشمت إيدن سويز كانالين وكانوس هندن زلا هجر بمخانا تدلاينتا نكبرخ يقبرو يبل أب مسمر أي بحري نزقبر نقدا مقعز نمقود صارن تحنتو نمعك أبن أب زخ البوتا مهلاون أزيو أقداس تقبرام. A warm and festive atmosphere in Asmara. Diplomats, officials, and international guests gathered to celebrate Europe Day 2026, but this year's event carried a deeper message. As global tensions reshape international alliances and Red Sea geopolitics become increasingly important, the relationship between the European Union and Eritrea is drawing new attention. كابزي بمبقاس دمام دبلوماسي نياتات أوروبا معلتي أوروبا 2026 أمت فرنجين مخبر أب أسمرات أخاخيبهم نيرم كاب دبلوماسيا وركبات علم تقليلا زنبرات إيرترا حزي أمت محبر سبع علم التركب زلا يمثل. This is more than a diplomatic event. It's a symbol of a new chapter for Eritrea and the European Union. The handshake between European and Eritrean officials represents a commitment to dialogue, mutual respect, and a willingness to move forward together. European and Eritrean flags fly side by side, fluttering in the gentle breeze, while music fills the air. An uplifting blend of European classics and Eritrean melodies performed by local musicians. The harmony of sounds mirrors the spirit of unity and collaboration that defines the day. إزي إيرترات اللابوسو زلا دبلوماسيا وزمدنا بقال علم كابستمول اللوات سلامتان العلي أبج أبوت باقتات السدر رخيو كبليو استراتيجيك أفريكا نتورك زقلزم أبتي أب أسمرا استخبر معلتي أوروبا بزعبا مقلبات زمدنا رقاتن سلامن زتمتو مدرتات يوم زقبور نيرم نتبي مغيرو إيقاد كمزلون زملاختيو تبايل اللهم بزعات إيرتراويان أب زهبو وريتم إزي دبلوماسيا برخة بإنفستمنتن قطبا معبالن كسني يقبو كبلو تدمي صملهم حورة أوروبا بوغن إيرترا بمنقد سلام حادنت أقارنت بلتقنان حورة أوروبان كتوقعت صوعيت غير اللهم. Reminding everyone that this moment is a turning point, a step toward a more connected and hopeful future. It's not just a date on the calendar, but a beacon for Eritrea's future, a celebration of hope,
unity, and the promise of new beginnings. EU-Eritrea relations have seen both cooperation and tension. After independence in 1993, بخال وجن تركاويان مهندسات أب مزمانن هنساتن ودب مزوع أزيوم ينطفو كم زلوئيو استراتيجيك أفريكا نتورك سبسي بزلم تركاويان مهندسات نمزوع ما أخل اندسترين موقع عزيا بحر النموغان زخ الأسرحيوم زفتم زلوم ودب مالت مخزن سددن أتوتي ناوتن ترح زيكونس زمناوي معرفن مبقسن مراخبيو كخون زلوم ودب مزوع نيرترا ترح زيكونس إثيوبياون أجداسن أدلاين ودب مخانيو سبساب استراتيجيك أفريكا نتورك زملاخت. In a Turkish workshop, far from the Red Sea, the future of a nation's trade quietly takes shape. Massive steel sheets are welded by skilled hands and machines. This is Boybi Makina's world. They don't build skyscrapers. They build the backbone of industry storage tanks, piping and plant skeletons. جيبوتي إيرتران سودانن أب جماجم قيح بحري بزلون أجداس بوتا عين زمع بلا هجرات تشاينا روسيا أمريكان هجرات أوروبان يسحب لهم انت دا هنسات متوع تعويتو ني إيرترا حدث أجا حزك متسيوم انت دا فشيل دم حز وزمت حدقة كله يو زبل تخنا أقمتلو مربب حبريتا استراتيجيك أفريكا نيتورك. RHB بعد ما يوزن لهم أبكر ميت كوين زقرب أيو تزقرب حساب خنا قرب كلنا وزي بعلو زبالنا تتات كنا قرب كلنا نسن تنتينا نهزب ردينا قطالو سهزبي هزب نخفل طمقواري تناي ميديا خا بيت مخري قوي مزنا بخندي مكره خمس قمه دحريون ناب تحتي نورالات وريدكا هزون وعلو كم حدر كدلي كلو زغورو ነገር ትሪኹም ምክንያቱ ስሮም ይዝውርቆም በመሕደራው መንገድ ተዘይ ኮይኑስ በፖለቲካው እምነቶም በዲሲፕሊኖም بناي سرح وصيتهم كمرز خمسة يخلي فلتهم إذا أب زبادو أورايات راح زلوا ديليت يكونن أو جرات راح زلوا يكونن أو كله تكراي زلوا أو زوادو مبرا حزبت ودو يقول صلوا يزارب له جن أو كلهم يو تنبينكم يقولوا أدياوهم يقولوا ثمن معرابكم يقولوا عقامهم يقولوا أو كل بوتا زلوا ما أخلاي كي ترفهم يقولوا أما أخلاي ونزل ما نزلوا هناتو زيناتهم سوينا نتصوت لهم زوع زلوا بنتورك تأساس ما أخلاي أنت ترفهم يقولوا له ما أخلاي سكافت خالي فولي بايدو يزري زلوا بتعمز قرمي أنا نتاريخهم كمي زبالة تاريخ كله يوم زلوا زوم سوات زي زبل بفلا يسبزي بتعمز قرمني قالت نشتلن زمخر ولا بيتسب مقرب ديلني ما أخلاي فوليو حز غبابي إزبتها تنزله توم زولهم نتب بنتب خنا العلومين أنا ونحسابي سلزولهم تحساب يقرب سلزلخي ግን ቦይና ይኮነን ኣብኡ ዝነበሩ ሰባት ፖለቲከኛታት ኢና ባህልቲ ዘረዎም ዝነበሩ ፀያፍ ቃላት ናይ ብሓቂ ዝሕዝን እዩ ኣብኡ ብዙሓት እዮም ነይሮም ጌታቸው ነይሩ በዓለ ሰፋ ብርሃን ነይሮም ከምዚ ትሪእዎም ዘለኹም ፈዚዞም ቀዚዞም ኢኹም ትሪእዎም ዘለኹም ዘይኸውን ምዃኑ ይፈልጥዎ እዮም እታ ተዋሃበቶም ተልእኾ ግን ንዓይ ትርዳእኒ ህዝቢ ትግራይ ብትን ተቢልናዮ እታ ትብላዕ ኣብዚኣ ክንበልዕ ኢና እያ ከውዱስ ከዓ ዝመልአ ቁርጥን ግዛዕ እንዳተባሃለ ከዓ ዝቐረበሉ ንባዕሉስ ከዓ ዝተንከባኸቦ ኣብይ ኣሕመድ ንንበር ኣነ ጥራሕ ንንበር እምበር ብድሕረይ ደንዲረይ ትብቆላ ዝበለቶ ኣድጊ ከምኡ ዓይነት ኣካይዳ ይኸዱ ከም ዘለዎ የርእየና ተወሰና ንርአ እዚውን ንርአ حزن زسكفن إلا المنسي تقرأي كابو زودا سخونو دك سبع عمت تأكيهم بزح جنزوا لهم بزح زرفوا نقر لهم بخالي من قدي تسبس الله تكون أنت برك بنقودا يطافوا لمن قدي تلي بعلي رأي برك النقودان ولا فأيام قد محزس كلا خلين يرح زين كلا خلين ولا برك النقودان فأيام مالت خندد الله يا تقرأي تتحسم على تي بترجم درجة أيتو النيو دك سمانيا دك سبع عيلم كم أخذ زارب كلك نفتتق أسفا برها إنهي كفيلو كابا سفا برهان لعلي ود سبع عيلن كابا سفا برهان لعلي زعبي اللي نبتقراي بايزوي ما نم ولا تم أغلايكم تيكون صرح فتسم تزلو تحت سفا برهان بعد ما بعويو عود 8 عامات وكلميت النية صار كان عنتو يلزرعهم ود 8 عامات من إسي كوينوس ناي لوطن ناي سلام ناي مناسي ناي قال انداله نزيهم كلهم بدحري زني وبعل قعش قبر بلوم كالي بلوم أكيبو سلدك 8 سلدك 7 نقرنا دك 7 يمرحوكم دك 6 يمرحوكم نيلوس ود 8 عامات
መንእሰይ ኮይኑ ክዛረብ ከሎ ተኣምራት እዩ ባይዘይ ክንደይ ንዕቅቦም ይኾኑ ቶም ፀላእቲ ኢለ ዝሓስብ ኣነ ጌታቸው ጻድቃን ከም ዝበሎ እናበለ ይዛረብ ጻድቃን ይዝመርሓ ዘሎ ታ መድረኽ ጻድቃን ዝመርሓ ዘሎ ወዲ 80 ዝመርሓ መድረኽስ ስለ ደቂ 70 ደቂ 60 ሽምግልና ክትነግረና ከላ ማለት ያ ክንሪኦ ኢለ ሕዝቡን መረዳእታ ዘቅርብ ዘሎ ገና ይንዕሪና ክንከደ ኢና ደፊሩ ምስ ፌደራል ዝገጥመሉ ዓቅሚ የብሉን ድሌቱን የብሉን ድሌቱን የብሉን ተፌደራል ማለት ጉርዳፎን እንታይ ሽላቆን ዝበሃል ኣሎ ኣብ ቀደም ያው ጣሓኒት መኪና ዘይነበረትሉ ግርዳፎን ሽላቆን ሲሉ ግርድፍ ዝበላ ዘረባየን ዚአን ዕሪና ክንሽልቀን ግን ተስፋ ልደት ከኣቱ ኢለ ዝሓስብ ኣብዚዩ ወይ ካልኦት ኤርትራውያን ከኣቱ ሻዕብያ መጥና ስለ ሻዕብያ እዚ ሻዕብያን ፌደራልን ክነወዳደር ኢና ሻዕብያ ደፊሩ ምስ ፌደራል ዝገጥመሉ ዓቅሚ የብሉን ድሌቱን የብሉን ኦኬ ተድሌት ዘይክህልዎ ይኽእል እዩ ድሌት የብልናን ሰላም ኢና እንደሊ ይብሎ ኣሎ እዩ ፌደራል እንተኸይድዎ ግን ክገጥመሉ ዲደፊሮ ይገጥመሉንስ በዓሎም በዓል ኣብይ ኣሕመድ በዓል ኣበባው ይነግሩና ነይሮም እዮም ኦልሬዲ ቅድሚ ሕዚ እሱን ክንምለሶ ኢና እስኪ ንስማዕ እዩ ሕዝቡ ደፊሩ ምስ ፌደራል ዝገጥመሉ ዓቅሚ የብሉን ድሌቱን የብሉን እዚኣ ይብሎ ኣሎ ጌታቸው እሰይ ትግራይ ክትወድእስ ኣሜሪካ ምሳና እያ እገለባ ምሳና እዩ ስትንታንዮም ዝኾነ ፀማሙን ከእምነ ይኽእልን ግን ትዝሕዝነካ ኣብዚ ጉዳይ እዚ ንሕና ተንቀሳቒስና ከምቲ ጻድቃን ዝበሎ ስራሕና ተንሰርሒና ክሕግዝ ደሊ ናት ፌደራል መንግስቲ ናት ካልኦት ፓርቲታት ናት ካልኦት መዳርግቲ ኣካላት ልዕሊ ኩሉ ግን ኢንተርናሽናል ኮሚኒቲ ኣብዚ ጉዳይ እዚ ክሓፅር ናብ ኩናት ከይንኣቱ እዚ ሪጅን ናብ ካሊእ ክራይሲስ ከይኣቱ ንምግባር ዘኽእል ኩሉ ዓይነት ድጋፍ ንምሃብ ድልዋት እዩ ተወዲብካ ምንቅስቃስ ግን ይደሊ ተወዲብካ ምንቅስቃስ ሓደ ትፍለጠሉ ሪኮግናይዝ ትግበረሉ ድምፂ ክህልወካ ምግባር ግን ኣገዳሲ ይመስለኒ እዚሁ ይብል ዓለም ክትረዳእና እያ ተወዲብና መንእሰይ ክተውድእስ ይብል መንእሰይ ኣወዲኦም ሕዚ እውን ዘውድእ ዘለው ሰባት እንመን ምኳኖም እንዳርኣናዮም ዓለም እንዳርኣየቶ እዩ ዝብል ዘሎ ተን ዝበልዎ ንእሽተን ከትሕዘኩም ኢለ እየ ምስ ኣተና ክንኣቲ ኢና ኣብ ዝሓፀረ ግዜና ሃብቲ ኢና ምንም ዘጠራጥር ነገር የብለና ኣብኡ ንመንግስቲ ተኪኡ ዝሰርሑ ነው ይኾነ ናይ ትግራይ ሓይልታት ክእከብዎም ምግባር ከም ዓብዪ ኢኒሽቲቭ ንወስዶ ምንቅስቃስ እዩ ኣብኡ ምስ ተኸደ ንትግራይ ዝመስል መንግስቲ ምጥያሽ ዓብዪ ትርጉም ዓብዪ ኣስተዋፅኦ ክንገብር ኢና ዝብል እምነት ኣለኒ እዚ ንምግባር ኣብ ግምት እቲና ኣብዚ ምንቅስቃስ ዝኣቱ ሰብ ወይ ቦታ ኣቐዲሙ ዝሕዝ ዘሎ ሰብ ዘይኮነስ ልዕሊ ኩሉ እዚ ክመፅእ ዝግባእ ኣብ በዚ ዕድመ 73 ዓመቱ ጻድቃን 50 ዓመት ገይረ ኣነ ስደተኛ ዝኾነሉ ተፈናቐለ ዝኾነሉ ኩነታት ከብቅዕ ክእል ኣለዎ ኢልና ስለ ዝኣመና ንገብሮ ምንቅስቃስ ምዃኑ ፍለጥ ክእል ኣሎ ካብ ስደት ንምድሓን ዓድኻ መምላስ እያ እምበር ኣብቲ ኮንካ ምስ ኢንተርናሽናል ኮሚኒቲ ኮይናስ ህዝቢ ዝመረፆ ውድብ ናብ ኣሸባሪ ክንቀይር ኢና ናብ ናይ ገብረ ረዓድ ሓይሊ ቀይሩልና ኢልና ህዝቢ ሓሚስና ዓዲ ሓሚስና ክንቀይር ኢና ዝበሃል እኳ ኣይኮነን ፅንሕ ኢልና ዝተወሰነ ክወስኸልኩም እየ ብጣዕሚ ዝገርማ እውን ኣለዋ ኤኒወይ እዚ ኢሎም ኣለዉ እዚ ክብሉ ከለዉ እንታይ ኣሚኖም እዮም እዚ ክብሉ ከለዉ ናይ ሓቂ መፍትሒ ከምፅእ ድዩ ወይ ስልኽ ኢኹም ዝገብሮም ዘሎ ዝብል ግን ክመፆ እየ ኣነ ናይ ባዕለይ ከቕምጥ እየ እተን ዝበልዎን ኣቐሚጥና ኣለና እቲ መስሪትናዮ ዝብልዎ ዘለው ቤት ምክሪ እውን እንታይ ክመስል ከም ዝኽእል ብደንብ ጌርና ክንከዶ ኢና ሓሳብካ ኣብዚ ይቕምጥ እሞ ክምለስ እያ ነውን So how I imagine it is no comment ተደረበና እስኪ ቀልውን ንሓውሰልና ስለ ዝበልካ ሰላም ለኩልኩም መጀመርታ ትማልኳ ተፈለካ ነይረ እንዳጋጣሚ ዓብይ ኢቨንት ነይርና ብናይ ዓመታዊ ንገብረሉ ናይ ኣፍሪካ ኢቨንት ዝበሃል ነይርና በብዓመቱ ኣብቲ ዝሰርሐሉ ዩኒቨርሲቲ ዓመት ካብ ኩሉ ኣፍሪካ ሃገራት መፅኦም ተምሃሮ ፕሮፌሰራት ዘምህሩን ዝመሃሩን ነውዕለሉ ምሸት ተኣኪብና ብሓደ ንማየጠሉ ሕብረት ከመይ ንፍጠር ሰላም ከመይ ንፍጠር ኣብቲ ካንቲነንት ኦፍ ኣፍሪካ እንደገና እቲ ሓድሽ ወለዶት መንእሰይ ከመይ ገይሩ ኣይዲያስ ኣትሊስት ሸር ይገብር ምግብ እውን ነይሩ ፅቡቅ ዝኾነ ብኡ እየተፈለየካ ነይረት ማለት ናይ ቅሬታ እዚ ኢለ
ታይም ይኸውልት ናይ ብታይ ጌታቸው መخجمر አይነን አቃውም ክመጾ የናቁ ግንስ ጌታቸው ወደ 50 ዓመት ጻድቃን ወደ 73 ዓመት ብታ ጌታቸው ዘላ ኮት የዝገር ዘለኹ አዲስ አበባ ዳም አዚያ ስደት ተሰሚዓቶም እዚያ ንተመልከት ሕቶ ያ ኮመንት ኸመር ይናንታ ያ ስደት ተመተሪያቶም ለሚ አነ ዝረህዎ ናይ ጌታቸው ከብድ ግን ናይ ስደት ምልክት አይኮነትን ሆሪ ዝነበረ ከምዚ ገይሩ ግን ማእየ መቅሪዮ ለፍተረ በይዛ ጌታቸው ዝፈትዋ ማይ አይኮነትን ስለዚህ ታኸብድ ግን ተወጢማ እንዳጋጣሚ ኮይኑ ንስኻ በእንዳጋጣሚ ካገዲስካ ትምግብና ወርልካ ግን ከም መስርካስ ቲ ቪዲዮ ናይ ጌታቸውን ናይ አሰፍ ማኒኻ አምጸለ አሰፋ ብርሃ ይንተልኹስ ናይ ጌታቸውስ ትብጫ ፈራቲራሲ ተገቲሩስ አንቱ ሰባት ከበይ ተመቺዎም ነዚዳ ታይ ስደት ኮይና አዲስ አበባ ማዝ ጥረስጋና ቆርጠመስ የግሬታ ገወር ለምበር ተመቻተ ዘላ ስደት አይኮነትን ዘላ ግን ከዓድ ኻሸተት ከተወጽኻ ምጸላን ተሰሊፍካ ግን ይመቸኻ አይና ንብለካ ጌታቸው ረዳ ጋና ግን ሓደ ጊዜ ምረብ ላይ ዛረብ እንዴ አነ ግን ታያኸው ይመስለኩም እንጌታቸው ንጻድቃን ጌታቸው ወዳና ገይሮም እንዴም ግን ሂዝቡን አዋቲው ተጠውኩ ላይ ካለ